ما کار و دوکان و پیشەرا سووختەین، شێعر و غەزەل و دوبەیتی ئامووختەین. فرە فرە سپاس کەروو جە تەمامو ئا کەسا کە پشت سەحنەو ئی بەرنامەینە حزوورشا بیەن و عەلەلخسووس جە ئەنجومەنی ئەدەبی ڕۆجیاری و بە تایبەت جە واڵێ وەشەویسیم خانمی خوشسپێهر کە واقعەن ئانە کە ئایوا جە بارەمونە فرە فرە من چانەی کەمتەرنە. حەز کەروو چیوە چی ئیزافە کەروو بە بەیاناتەکەو ئاغای محەممەد پووری کە بەحسو شێعر و شاعری و ئینیشا کە چێش لازمارێ. من ئەقیەم پاسەن کە ئیشیوە شێعر زۆربارێ پەی تۆ، نەک تۆ زۆرباری پەی شێعرێ. فرەو جارە ئەگەر شێعرە زۆربارۆ پەی تۆ، ئا شێعرێ جە دماتەرەو شێعرێ ئەنە کە هەمیشە نیشۆ دڵۆ. وەلێ ئەگەر تۆ زۆرباری پەی شێعرێ، شایەد ئا ئیحساسە دلێ دەروونو خولاسە موخاتەبینە ڕوە نەوێ. من چیم بێ، مەتڵەبم بێ، وەلێ وەلو خاترو کورتی وەختی من وەختا مەگێروو، فەقەت بەسەندە کەروو پی دو شێعرەی، یۆشا عەشقی پاک، یۆیتشا خولاسە جە بارەو ئازیزێمەوە کە نویسەدۆش چی نەفەسانا پێ وینیشا، من ئا دو شێعرەتا پێشکەش کەروو. ڕەقیب ئامانەن ئینەی زانە و بەس، گیان بە شمشێری تۆ مەشۆ جە دەس. ئەگەر گیانی من جە مەقسووی تۆن، گۆش دەر وە ناڵەم چون بە سووی تۆن. خەبەرێ بارە جەو دۆسی گیانیت، با گیانی شیرین دەو بەم زانیت. عەیبەن عەشقی وێت بزانی بە پاک، وێ نەشنەوانی تۆنە سەر ڕووی خاک. هەر ڕۆ ئینتیزار تازە یارێ بی، چی حاڵەت هەر شەو تا نەهارێ بی. ئا وەختە چەم پیس بە نەزەرێ تەر، دڵ بەسی باڵای هەر ڕۆ بسەرێ تەر. عەشقش مەزانە مەردی بێچارە، ئەسیری دەستی نەفسی ئەممارە. چون ئەگەر خودای ئەی پەنی وەڵات، نیعمەتی عەشقش کەرێنی خەڵات. وێنەی فەرهاد و مەجنوون بێ کارت، لەیلێ شیرینێ کەرێنی یارت. غەریبی دڵ پڕ نارەکەی ئەوسان، عەشقش هەر عەشقی یارەکەی ئەوسان. ئینەیچ ئەوە شێعرەکێ. من شێعرێ چم بێ دە سوورەتو شێعرێ تازێ، وەلێ چونکا دە ئارۆ شێعرێ کلاسیکەکەم تەر ونیاوە، فرەتەر ئیهتیمام بە شێعرە کلاسیکەکام دەم. بیاوان لام ئازیز شای چەم سیاوان، سەرداری سپای ئەگری جە خاوان، گلەییت کەرەن هەتا تاوانت، ئینجا بە حوزنۆ تۆ فەرماوانت. دێوانەکەی من چون جاران نیەن، مەزا کەم شەرت و بێوەفا بیەن. خەیلێوەن خەبەر سەیلی چەمانش، هاوار و ناڵە و کۆگای خەمانش. نەیاوان وەلام ئەڵبەت بێهۆشەن، یاخۆ چراوی عەشقش خامۆشەن. یا دڵدان وە دەس نۆنە مامێ تەر، بڵبڵەن پەرێ گوڵەندامێ تەر. وەختێ یاوان لام پەرسانت حاڵم، ڕۆشن بی چرای خامۆشی ماڵم. خەمانم خەم کەرد سەر پەی وەشحاڵی، شایی کەرد دەروون جە تاڵی هاڵی. بژنەوەم چەنە دوردانەی لاڵم، سۆزێ هەوارگەی فیکر و خیاڵم. بە گیانت قەسەم جە گیان ئازیزتەر، زوڵفت جە بۆی گوڵ عەنبەرئامیزتەر. چەم غەیری باڵات هیچێ مەوینۆ، غەیری تۆ نەو گوڵ کەس مەپەسینۆ. دڵ هەر یۆن بە یۆی وێنەی تۆ شایەن، سەر پەی تەنافی ڕای تۆ ئامایەن. هەتا پەی جارێ نەبۆ خاکی تۆ، لاشە وەش مەوزۆ وە خاکی گوڵکۆ. نەرە جوت ئازیز بێوەفای بێخەم، جەفای تۆ وەفای منش کەرەن کەم. قیبلەکەم ئازیز مایەی حەیاتم، من هەر دێوانەی دەوری باڵاتم. ئەهێ بەسەنم چەنی تۆ دڵبەر، چون ئەهلی وەفا هەر هەناشنە سەر. ئەڵبەت جە دووریت شاو جەمین جاما، ئەڵبەت جە دووریت شاو جەمین جاما، وشکاوی چەمەی چەمانم ئاما. هێناسەم بڕیا نیشتانێ بە مات، هۆکای حەواڵم نەیاوان وەلات. ئەگەر بێ چرای عەشقم خامۆش بۆ، غەیری تۆ غەیرێ تەرم جە وۆش بۆ. دەک ڕەنجەکەم بۆ ڕەنجو فەرهایی، سەر بنیۆ وە خاک بە نامرایی. غەریبی شیعرش هاوارو شینا، هەر بە یایو تۆ بەرز و ڕەنگینا. بە سپاسەوە.